نو پی ڈی اے والا انزا کالا تیر اے پر وقت خطا کا خوزے دے بدا بستر غلون کا اتا چی پینزا کالا وی نتا تا مولا نہیں آدے دو عمران خان تا مدرسہ نہیں آدے دا خوچی دے درے میں اشتفات شوی اور روجت دیر و شنوز بانگو لائے تو انشاءاللہ پا 2018 پا الیکشن منگ بلے دا اوٹ پسر یاد آلو انشاءاللہ نبا دا خبرہ سابی دی چی تا دا یہود ہو جائے اور دا دی خبری نبیل نور تقویت ملاو شو چی تا علماء نے نزر روپے ورکے دا پیسی دا کم دینا راگلی دی دا ہم دا یہود نے راگلی دی یقینا دا خبر ثابت ہو چی تا دا یہود ہو علا اکار ہو چی زمان و جوان مخبل مشر تو چل تکتر نن تا دا کنزل و کلچر متعارف ہو چی تا ادری کی تا کنزل کے تا میلے لگو لے را تا بازار لگو لے را تا زمان دا خور و دلور دا حیال و پٹا پور پر لرک تا تبی ملک نہ تا حیال اجنازو واسی و انشاءاللہ چی جنت علماء اسلام موجود ہوئی او دا دی یو کارکم انجو موجود انشاءاللہ تا پنی عظائمو کی بچک تم انشاءاللہ کامیابا کیلئے نہیں سپنجیار سرحیس کا ذاتی جنگ دا دور پاتے ہوئے خدا نظری یو جنگ و روانو خوچی دا شیف پر کرا دن نشو تاسو یقینو کہ من خوی آقا اولیاء جی سریا اخو من تا اولیاء اختارو چی دا لے کم شیر نورو نو تاس تیو خبر اکو پاکستان دا یو ایتمی ملک دے دا یو لوی قوت دے دا دا اسلام قلا دا یہودیان دے اسا ازش تا حق لان دے اگا دا عمران خان قلار بانے دے ملک ندن نرن نو تلغو اپنا دے اعتماد شرے نورو دا دے اوٹو بھی اعتماد بوک انشاءاللہ دا ملک نظام بلا اللہ دین بوی قرآن بوی اور چی کل دا اللہ قرآن بانے اس ملک باندے اگا نا پیش شو دے انشاءاللہ تولے مسئلی با اللہ تبارک و تعالی زمنگا استاد فکر میں کرنے دا نورو سواکم الحمدللہ پدی صبح کی دا جمعیت علماء حکومت را روا دے انشاءاللہ تولو انشاءاللہ تو سواد پا گٹو انشاءاللہ خصوصا پی کے 84 و 39 تدیسی دا قومی اسم لئی اور دا صبحی اسم لئی سٹو نبی انشاءاللہ گٹو کٹو ساہو جی دا دور سگر لینڈ کی دی کل مشکل و اخراشی تل پی اغنی سا دے گی تل تیلاج کا دے نکلو جو منگا اصلاحات راوستو منگا تصیحات کی اصلاحات راوستو اسپتالوں نے خشو علاج خشو اتا خلق پر علاج جل پہول نہیں کہیں گا انگلینڈ تو ہولی زی امریکی تو ہولی زی اور تعلیم کی اصلاحات خشو تخپن و بچوں کا لکھتا دلتی سوکو نہ ہولی نہیں انگلینڈ تو ہولی زی امریکی تو ہولی زی چائنہ تو ہولی زی ردا آگا تعلیم سی بھی کہیں اتا شکو رہ جی وہ تعلیم دیر خشو اور تعلیم میار کے اور بولم شو اور یا تعلیم کی تفارہ پر ختم شو یو ایم پی اے بچے یا دیو منیسٹر بچے سرکاری سکول کی سبب کوئی نو ہوئی تاگہ تعوی دیو رو دیو جنا علماء کرام بدا تفرقہ رکھئی تا فرق بختمی انشاءاللہ انصاف پر رکھئی پہ دی ملک بدا اللہ نظام در آسطو کوشش کئی پہ ترکو کے سپہ اسلامی پارٹی والے اقل کو ترکو قوم اجتماع دکو نن دھاگا خلق یو ملے دے نن بدنیا کی مالدار دمین خلق دے گا زمان ستار سر مدد گئی جو غریب و مندور سر مدد گئی اور نن ہاں گئی اردگان نے تر بردگان نے امریکی تبو مقابلہ کے ولار نے اسرائیل تبو مقابلہ کے ولار نے طول کافر تبو مقابلہ کے ولار نے یو اردگان نے چاہے گلک مسلمان نے جو قرآن حافظ سے کون مسلمان کو کیا کون من تاثرہ خبر رکھو کتاب سے علماء من کو کیا پڑی تاثوک ہو رہی کتاب سے عمل تر کن بچیات ماندار رہی کلتے ہر سے موجود تھی مادنیات تھی زخیری تھی خزانی دی لیکن قیادت فقدان دے قیادت نشتہ دے اگر چرازی اگر ڈاکوئی یا غلی تو غلط بار تو باسی منگ تارسا سے اگر شروع آگو نہ پئی آمانی سے شیئر نہیں دیو جنا تارسا درخواست ہے منگ تارسا تفقبل کانرا آمان کو منگ تارسا علماء مرگتیا جو کو بدی ملک کی دین راشی ہر سبا دینی ہر سبی دینوں دی دل کمی دے عدالتی نظام غلط دے کارب سوڑی لے سزا نور کی بقل تپارا سزا نشتا دے ڈاکو تپارا سزا نشتا دے آسی زیو رو زیبا انصاف نشتا دے فقر نلا جبن عمل کی انصاف رہا ہونو فقر نلا چاہد اللہ ہونو فقر نلا شد اللہ نظام رہا ہونو قسم فقر دا جو علماء بر کرتیا کون کرنے کو دیر پارا زمون قمر خوشی زمون اخرت خوشی اللہ رانشی اور دا علماء دا قیابت بول بول دا لمن نرسو دیبا زمون سپارس کی فدیبا زمون دان پوری باسو داسی بخی کرنے جیسی